اور یار خرچہ کائنی، کجھ کر۔ یار ابے والا لیلا کھڑے، وپاری کوں سݙیندوں، وچیندوں۔ ابے والا لیلا؟ ہاں۔ جو لا ݙیہدوں وپاری کنے وچیندوں جو لا۔ ہاں۔ ایہو لیلا ہے ابے والا؟ ہاں بھائی یار۔ اڄ وپاری کوں سݙیندوں، وچیندوں ہک۔ ہاں، ویچو۔ آ جو لو، خرچہ ٹائٹ تھی۔ ہاں، ٹھیک ہے، جلدی جلو۔ کئی وپاری the number شمبر کئی پتہ آتا ہے؟ ہاں یار، سنگتی ہے میݙا۔ ہاں۔ اوندا ہی ہے پیا، نمبر ہے پیا۔ جلدے پیوں اوندے گھر دو۔ جل، جل۔ ایندا گھر ایہو ہے کیا؟ چنڳا لے جنجوڑے ہاں یار، ایہو گھر ہے۔ ایہو گھر ہے۔ شرابی ہے پیا رہندے تھے۔ نہیں یار، نہیں ذرا۔ ہاں، جیڑھا مال ہے وہ چوری کیا کرے۔ اچھا، جل ملدوں۔ جل۔ یار، گاہک نہیں لڳدے پئے، اساں تے موئے لاتھوں، نہ اتھاں جنجوڑے چ ان باندا ملی پئی، نہ چوری مال میں پکڑاں، اوہی نہیں آندا۔ اللہ سائیں، اڄ اینجھا گاہک لوانا، اڄ پیسے دی جیب خالی ہے، پیسے دی جیب اڄ بھریج پوے، اللہ سائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ صحیح، صحیح، بودا، بودا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻہو، ٻہو، ٻہو۔ ٹھیک ہے۔ ٻہو، خیر ہے، اے تاں منڈا ہے کیا؟ جی ہاں، اے منڈا کیا؟ کیا تھیندی؟ اے بھرا ہے۔ اچھا، بھرا ہے۔ جی ہاں۔ کیویں آوݨ تھئے؟ اے سائیں دا لیلا وکاؤ ہے۔ لیلا؟ جی ہاں۔ پیو کولوں پچھے وے؟ پچھیا کھڑے۔ اچھا۔ ہاں، جلو ݙیکھسو۔ اچھا، جلو ݙیہدوں ولا ریٹ اتھے بݨیسوں۔ اور تہاݙی وساخی ہے؟ ہاں، ٻہہ، ٻہہ یار، ٻہہ۔ چلو، ٻہو، ٻہو۔ ونڄ یار، توں لیلا چھک آ۔ اساں ٻیٹھوں۔ یار، اے لیلا صحیح ہے؟ لیلا آخری ہے، توں ݙیکھ۔ یار، تساں پیو کوں اپݨے کولوں میکوں کٹوایا ہے نا، میں شریف بندہ۔ نہ، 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 ابا تیݙا تے ابے تیرے کوں پتہ ہے پیا؟ ہاں، پتہ ہے پیا۔ خالی گھر کائنی؟ گھر کائنی۔ چلو ٹھیک ہے، کم تے ڳیا؟ ہاں، کم تے ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او والا پتہ ہے۔ ٹھیک ہے، لیلا منگواؤ۔ ٹھیک ہے، آ ونڄے توں، آ ونڄے۔ آ یار، لیلا چیک کر، ݙیکھ۔ چلو، ݙیہدوں یار، ݙکھاویں ہاں۔ آؤ، صحیح ہے کہ نہ صحیح ہے؟ یار، لیلا چیک کر۔ صحیح ہے، موٹا ہی ہے، تازہ ہی ہے۔ ہاں۔ میں چیک کر گھناں۔ ہاں، چیک۔ او استاد، ایندے نال نہیں چیک کرینا، اڳوں ݙکھیندے۔ اچھا۔ کھیرا موگا، اڳوں ݙکھیندے۔ ہاں، اے پچھوں کیا ݙیہدا پیا میں؟ مرے، اڄ ایندے کوں برش کائنا ماریا ہوئے، کیا ݙند خراب ہے۔ ہاں۔ کہنا ہݨ گھا کھادی نے۔ ہݨ گھا کھادی۔ ہاں۔ وقت تائیں اگر منہ ݙکھدا پئے۔ ملاؤ ہم۔ آ یار، بند بڑا توں واقعی۔ بھرائی۔ یا۔ اچھا یار، میں ہݨ ایندا ریٹ تہاکوں کیا ݙساں؟ او توں ذرا ݙیکھے۔ میں آپ تول تے۔ تول گھنو۔ تول گھدا نا، اے کم وزن دا ہے۔ اے 1 مݨ دا ہے، پورا 1 مݨ دا۔ 1.5 مݨ دا تاں کل تولے تے اڄ مݨ دا کیا کرے؟ یار، اڄ کجھ تساں گھٹ کھوایا ہوسے۔ اساں ڈھیر کھوایا۔ تیرے سامݨے اے کپی بھری کھڑے، ٻیا کیا ہوئے؟ یار، ہݨ میݙا ریٹ وی ہوئے، 1 مݨ دا ہݨ حساب کرݨا ہے۔ حساب کر۔ ݙیکھ، چنڳا ریٹ لاویں۔ چنڳا ریٹ لاویں۔ یار، میں ساݙے بارے ہوسی تے ݙیسوں، ساݙے بارے نہ ہوسی نہ ݙیسوں۔ یار، 20 روپے۔ 20 روپے لیلا ہے؟ لیلا ہے۔ یار، 20 روپے گھٹ ہن۔ اچھا، 100 روپے ݙے چھک ڳیا۔ یار، اتنا میݙے حساب نہیں آندا۔ نہیں آندا تے پیا کھڑا۔ 100 روپے جو 35 روپے گھٹ پکایا ݙے، 50۔ چلو ٹھیک ہے، ہݨ تہاݙی ہوندے تے میں 50 روپے دا ݙینا پیا، ٹھیک ہے نا؟ میں ہݨ ایکوں دٻی نہیں۔ پیسے۔ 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 بلکہ پیسے اڄ کائنی چاہیے، تساں میرے، جتھاں میرا بیٹھک ݙیوں پئے۔ میرا بیٹھک نہ ہو، جتھاں میں لوس کم رہنا۔ ہاں، ہاں، جی۔ ہاں، ہو جاتے بات ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اڄ تے یار لیلا کائنی ٻدھا کھڑا، کوئی چھک تے نہیں ڳیا۔ وے جمالا کمالا، لیلا کائنی، کݙے کتے وے؟ ہاں یار، کݙے ڳیا سن؟ وپاری تے میں بیٹھک تے بیٹھا، لیلا نہیں وچ۔ کیا ہے، پیسے نہیں بتا، یہ دیواری بریک کتاب نہیں جا کیا ہے؟ یار، پیسے تہاکوں میں ݙیساں، حالی میں پچھوں ملے کائنی نا، میں تہاݙے والا حالی لیلا ویچے۔ او میں وچینداں تے پہلے پیسے تیرے منہ وچ مارنا۔ میرے منہ وچ؟ یار، تے لیلا ویچ، جیب وچ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہوں، ٹھیک ہے۔ لیلا میں انشاءاللہ اڄ وچیندا پیا۔ اڄ پیسے ݙے۔ اڄ شام تک سب پیسے ݙینے۔ شام تک، شام تک تہاکوں پیسے مل ویسن۔ بھائی، اے ٻیٹھی نہیں تھے بھائی۔ اوئے ابا، گندرا، اے پتر میرا لیلا تھا کہ ویچنے۔ اچھا، میں کولوں ویچ کے نہ تو پیسے اڄ ݙیوݨے میں، لے۔ او تے کوڑ مار کے چوری چھکا میرا۔ او تے آکھے نے اساں ابے کولوں پچھے سے۔ میں لیکن انہیں کائنی پچھیا۔ اوئے چاچا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ میرا کیا قصور ہے؟ میں کیوں کٹی تے تیرے پتر نے کو، او سامݨے ٻیٹھا، اُݙے ونڄ۔ ادا میں کوں کیا پتہ، توں پہلے پچھے دے، میں کہا تھا توں لیلا تیرے پتر آکھے نے کہ لیلا وکاؤ، ابے کولوں پچھے سے۔ جو میرے پتر نے چلو ٹھیک ہے، جلدے پیوں۔ پتر ٻیٹھا نہ تھا۔ پکے ہوئے نا، کٹو۔ ابا کیوں کٹݨا پئی ہے؟ تساں پچھے میرا کچھ لیلا جو ویچا ہے، کیوں ویچے؟ سارا خرچہ مکا پیا، پیسے تے دینا نہیں۔ خرچہ کرا تساں پہ لیلا ویچا۔ پیسے جو کنا۔ پیسے جو کنا۔ مانگ سکتے ہو۔ نہیں دینا۔